پريه شاگردو، سچل سرمست جو چونڊ ڪلام جو جوڳي ڪلام پاڻ ڪلهه پورو ڪيوسين. اڄ پاڻ هڪ نئون ڪلام شروع ڪنداسين جنهن جو سرو آهي سارنگ. سارنگ معنيٰ برسات. اچو ته ڏسون ان سارنگ ڪلام ۾ سچل سرمست ڪهڙا ويچار ظاهر ڪيا آهن. فرمائي ٿو ته گرمک جي ٻاڻي پريم وچان پڙهڻ سان حقيقي بارش جون بوندون ڇم ڇم ڪيو اچو وسن. سارنگ آيو ته ڄڻ صاحب عالم سان ساڻي ٿيو. سارنگ رحمت جو درياهه آهي جو هر هنڌ گلزاريون ۽ گاهه لڳايو ڇڏي. ڇا مطلب آ ته گرمک جي ماڻي معنيٰ پرماتما جي جيڪا ٻاڻي آهي ڪو به ڪتاب پڙهون پاڻ گيتا پڙهون قرآن پڙهون ڪجهه به جيڪو ڌارمڪ ڪتاب پڙهون ته اهو اگر پريم سان پڙهندا آهيون ته حقيقي آڌياتمڪ گيان جون بوندون جيڪي آهن ڇم ڇم ڪري وسڻ لڳنديون آهن. ائين لڳندو آهي ته ڄڻ صاحب معنيٰ پرماتما جيڪو آهي هن عالم سان هن سنسار سان گڏ ٿي ويو آهي انهن جي خوشيء ۾ خوش مدمست ٿي ويو آهي. سارنگ رحمت جو درياء آهي. سارنگ معنيٰ برسات جيڪا آهي اها ديالو آهي رحمت جو درياء آهي جو هر هنڌ گلزاريون ۽ گاهه لڳايو ڇڏي. رڙن کي ريج اچيو وڃن، مٿن گوناگون گلن جي رونق لڳيو وڃي. رڙن کي ريج اچيو وڃن معنيٰ جتي بيابان پٽ آهن، جتي مٿانهان پٽ آهن، جتي مٽي ئي مٽي آهي، انهن تي پڻ ساوڪ اچي وڃي ٿي، انهن تي پڻ هرا هرا گلابي گلابي پودا لڳي وڃن ٿا ۽ مٿن جيڪي آهن سٺن سٺن گلن جي رونق لڳي وڃي ٿي. والي پنهنجو وڙ ڪري وطن کي سرسبز ڪيو. والي پنهنجو وڙ ڪري معنيٰ اگر پنهنجي ديا درشٽي والي رکي ٿو، پرماتما رکي ٿو ته هي وطن جيڪو آهي اهو سرسبز بڻجي پنهنجو چؤطرف هريالي ئي هريالي ڇائجي وڃي ٿي. سارنگ ساريء فضا کي سرائتن سرن سان پر ڪري ڇڏي ٿو. برسات جڏهن پوندي آهي تڏهن الڳ الڳ نمونن جا آواز نڪرندا آهن ڪيئن ڪڏهن بادل گرجندا آهن، ڪڏهن برسات پوندي آهي، ڪڏهن ڌيمي برسات، ڪڏهن تکي برسات ته ڪڏهن کنوڻ جو ڪڙڪڻ ته چؤطرف جيڪو آهي لڳندو آهي سر منڊل، سارنگيون، چنگ ۽ طبلا پيا اسان کي ائين لڳندو آهي ته هيٺ جيڪي وڄڻ جا ساز آهن دهل دماما اهي وڄي رهيا آهن آسمان ۾ سارو عالم بهاريء ۾ اچيو وڃي. سڄي جيڪا سرشٽي آهي اها تمام خوش نظر ايندي آهي ۽ هر ڪنهن جي وات ۾ سارنگ ساٺ جي ئي وائي ٿي رهي. هاري هيج وچان هر ٿا کائن. هاري هيج وچان معنيٰ خوشيء وچان. هاري جيڪي آهن، ڪسان جيڪي آهن، پنهنجا هر کائن ٿا ۽ پکي پکڻ موج ۾ ۽ مستيء ۾ اچيو وڃن. جن جا اجها هيڻ آهن. هتي وري ٽوئسٽ آهي هن ڪلام ۾ ته ڇا مطلب سڄي بهار ئي سڄي فضا ۾ ته خوشي آهي پر سچل سرمست جيڪو آهي اهو پرماتما کي پنهنجي خدا کي پريئر ٿو ڪري پرارٿنا ٿو ڪري ته جن جا اجها هيڻا آهن معنيٰ جن جون جهوپڙيون جيڪي آهن ڪکايون آهن نازڪ آهن انهن جي شل پرور پت رکي انهن جي جيڪو آهي اهو پرماتما پت رکجانء انهن جون جيڪي ڪمزور نازڪ جهوپڙيون آهن، انهن کي نه مٽائجانء. اهڙن جو اجهو ۽ آسرو رب ستار آهي. اهڙن ڪمزور نرٻل انسانن جو جيڪو آسرو آهي، آڌار آهي، اهو پرماتما آهي. سارنگ ۽ دردمندن جون دليون وچلن ٿيون. سارنگ اچي ٿو ته جيڪي دردمند انسان آهن، انهن جون دليون وچلن ٿيون ۽ کين پرينء جي ياد اچيو وڃي. کين پنهنجي پرينء جي، پنهنجي محبوب جي ياد اچي وڃي ٿي. جن جا جاني پرديس ۾ آهن، تن کي انهن جا ئي پور پيا پون. انسان ئي حق به پاڻ ۾ ائين هڪ آهن. انسان ۽ حق به پاڻ ۾ ائين هڪ انسان ۽ حق معنيٰ هي انسان ۽ حق معنيٰ پرماتما پاڻ ۾ ائين هڪ آهن، پاڻ ۾ ائين مليا پيا آهن، جيئن بادل سان بجلي. بادل آهي ته بجلي به ان ۾ آهي. جڏهن بادل ڪڙڪندا آهن ته بجلي به ڪڙڪندي آهي پر ٻئي هڪ ٻئي ۾ سمايا پيا آهن. اهڙيء طرح سان انسان ۽ حق جيڪي آهن پنهنجو پاڻ ۾ سمايا پيا آهن. سارنگ حقيقي پرينء جو روپ آهي. سارنگ جيڪو آهي يا برسات جيڪا آهي انهيء منهنجي حقيقي پرينء جو روپ آهي انهيء جو ئي درشن ڪرائي ٿي. ڇا ٿو چئي اڳتي ته اڄ منهنجي يار وسڻ جا ويس ڪيا. اها آهي شاهه صاحب جي ڪلام ڪيڏي نه سٺي آهي ته اڄ منهنجي يار معنيٰ پرماتما جڏهن برسات وسائيندو آهي ته اڄ منهنجي يار وسڻ جا ويس ڪيا مطلب جڏهن وسي ٿو جڏهن برسات ٽپڪي ٿي ته طرح طرح جا ويس ڪڏهن اونداهي ڪڏهن سوجهرو ڪڏهن لالائي ڪڏهن بلڪل ئي ڪارائڻ ڇائجي ٿي وڃي ته چئي ٿو اڄ منهنجي يار جيڪي آهن طرح طرح جا الڳ الڳ نموني جي برسات وسائي ڪري هن عالم تي راضي ٿيو آهي هن عالم ۾ هن فضا کي چؤطرف رونق لڳائي اٿئي ائين ٿو لڳي ته ڄڻ پرماتما هن فضا تي هن سرشٽيء تي راضي ٿيو آهي هاڻي آهن هن جون پوئٽريون پوئٽريء ۾ پهرين پوئٽريء ۾ سچل سرمست ڇا فرمايو آهي ڏسو پريما کڻي جو پڙهي گرمک جي ٻاڻي وسائي وس ڪري پلر جو پاڻي بوندون وسن ورهه جون ڇم ڇم مان ڇاڻي، سچل ٿيو ساڻي، صاحب سارنگ آئي. سچل ائين ٿو چوي ته اگر ڪير پريمي پريم مان گرمک جي ٻاڻي ٻڙي ٿو، گرمک جي جيڪا ٻاڻي پڙهي ٿو، ٻاڻي معنيٰ جيڪي اپديش ٿيندا آهن گيتا يا ڪجهه به ته اهو گرنٿ صاحب پڙهي ٿو يا اها پرماتما جي ٻاڻي پڙهي ٿو ته وسائي وس ڪري. وسائي وس ڪري پلڙجو ته برسات جو پاڻي جيڪو آهي تمام گهڻو وهڻ لڳي ٿو. بوندون وسن برهه جون انهن جي اکين مان ڇم ڇم ڪري جهڙي طرح سان برسات جو پاڻي ٽپ ٽپ ڪري وسندو آهي اهڙيء طرح سان وڇوڙي جي درد جون بوندون انهن جي اکين مان ٽپ ٽپ ڪري وسن ٿيون. ائين لڳي ٿو ته هو پرماتما سان ملڻ جي لاء آتيون آهن. سچل ٿيو ساڻي، صاحب سارنگ آيو. سچل ٿيو ساڻي، صاحب جڏهن سارنگ آيو، جڏهن برسات پئي، ائين ٿو لڳي ته پرماتما جيڪو آهي، انهيء شخص سان جيڪو ورهه ۾ روئي رهيو، انهيء تي راضي ٿيو آهي ۽ ان کي پنهنجو بڻايو اٿئي. مون ۾ آهين تون، تو ۾ آهيان مان، بجلي بادل سان آهي جيئن سپري. چئي ٿو ته مون، مان توسان ۽ تون مون سان ائين سمايو پيو آهين جيئن بادل سان بجلي ۽ بجليء سان بادل آهي ائين جيئن سپرين مطلب اي سپرين توسان مان، مان توسان ائين مليو پيو آهيان جيئن بادل سان بجلي، بادل کان بجليء جو الڳ ڪو به هستي ڪانهي، ڪو به وجود ڪونهي، اهڙيء طرح پرماتما جي هستيء کان سواء هن انسان جو ڪو به وجود ڪونهي. نيڪسٽ آ، والي وسائج درد منديء جو ديس، پرين مون پرديس اٺي. چئي ٿو ته اي والي! جڏهن برسات وچي ته مون درد منديء جي ديس کي وسارجانء نه، مان تمام تنهنجي چاهنا جي لاء هتي تڙڦي رهي آهيان، مان منهنجو جيڪو ديش آهي اهو تمام گهڻو غريب آهي ۽ انهيء جي مٿان به برسات درد منديء جو ديس منهنجي ديس ۾ پڻ برسات وسائجانء ۽ پرين مون پرديس اٿي، منهنجو پرين جيڪو آهي اهو پرديس آهي، جڏهن برسات وسندي تڏهن اهو اٿي ڪري منهنجي پاسي ۾ ايندو، انهيء ڪري اي برسات جڏهن تون پوين ته اي پرماتما انهيء برسات کي منهنجي ديش ۾ به وسائجانء ۽ منهنجي پرين به مون سان ملائجانء. نيڪسٽ پوائنٽ جيڪا آهي اها اڳتي سڀاڻي ڪنداسين.